monde, salam alaikum. Alors, certains d'entre vous me connaissent déjà, mais je me présente quand même. Donc, je m'appelle Hala Chaoui Aziz, je suis l'éducatrice des laboratoires Lili. En tout cas, je suis arrivée, je me suis installée à l'arrière de la salle, ça fait vraiment super plaisir de voir comme l'interactivité, donc ça fait vraiment super plaisir. Alors, comme prévu, Anna, je vais vous présenter le programme Dialna, donc le programme d'éducation thérapeutique Lili. On va vous présenter les cartes principalement. Donc, démarrer une insulinothérapie, donc la carte liée à l'insuline, bien manger et bouger, et finalement, on va finir par le pied diabétique. Donc, alors, déjà, le programme, c'est un outil de travail qui permet de travailler avec des patients diabétiques. Donc, c'est quoi? C'est les cartes cadeaux, c'est une sorte de poster qu'on va disposer sur une table. On va la discussion autour de plusieurs thèmes. Donc, par exemple, le thème c'est l'insuline. Donc, l'idée, c'est quoi? L'objectif, c'est quoi? L'objectif, on sensibilise ces patients. Et puis, c'est une manière aussi de les impliquer. Parce que, bon, كيقدر يجي واحد هذه 20 عام هو فيه السكر وباقي كيسولك ديما نفس السؤال وباقي تيعاود يقدر يكون جو سي با انا سولو لهاد المره هذه ويعاودوا يسولوا لك المره الجايه سي ان سين كوميم كو ما قابط والو وبالنسبه ليه راه نتايا اللي ريسبونسابل هو يسو سو با ريسبونسابل دو سا مالادي ديما خاصو يسولك. Donc l'idée de les cartes هادو c'est de rendre le patient هو responsable de sa maladie et منو كتجبد الجواب غيسولك ترجع ليه السؤال وتخليه هو يفكر هو من راسو باش ديك الساعات هو تيكون عنده الاجوبه هو تيولي responsable et acteur de sa maladie. Alors par rapport à la carte هادي la première chose اللي كنهضروا عليها alors c'est la partie هادي. On a ajouté l'iPad pour pouvoir zoomer sur chaque partie. Bon, j'espère que c'est bien comme je suis là. Bon, en tout cas, la première partie, c'est pour parler du volet psychologique. Alors, elle est l'insuline. بزاف ديال الناس من الطبيب غايقول لهم خاصكم ديروا الانسولين ما كيتقبلوش كاين اللي ما تعجبوش الحال كاين اللي تيبدا يبكي كاريمون بالنسبه ليه الانسولين راه شي حاجه اللي فريمون صعيبه وكبيره دونك في هاد لابارتي منين يلاه تنبداو لا سيونس كنعطيو لو باسيون لوكازيون انه يعبر على داكشي اللي يحس به. D'habitude, en fait, on n'a pas souvent le temps de parler de l'émotionnel. عنده traitement تتوريه فين يدير لي injections شنو خصو ياكل شنو خصوش ياكل ولكن est-ce qu'on prend le temps de parler de l'émotionnel. Donc هنايا on est souvent surpris par des gens qui commencent à raconter leur ressenti. الناس اللي كيبداو يبكيو pendant la séance شي تيبدا يسكت في الاخر كاين اللي كيبدا يبكي شي واحد شي الاخر كله le groupe كامل تيبدا يبكي. Bon, هادي c'est surtout chez les type 1. C'est un cas assez spécial. Donc surtout les parents ما تيكونوش متقبلين le deuil de la santé etc. Mais en tout cas c'est assez intéressant de traiter داك الجانب باش حسيتي وضروري ما تيكون واحد ولا جوج في الجروب اللي تيقول ليه لا انا ملي درت الانسولين الحمد لله بالعكس لقيت عليها الراحه. دونك بحال هذاك ليفي ديال لو جروب تيخلي ان هذاك السيد اللي حاس براسو ديزيسبيري ما متقبلش ما عاجبوش الحال تيجي واحد تيقول ليه لا ما تخافش راه من بعد راه غتولفها راه بالعكس راه. دونك ليفي دو جروب في كو finalement on arrive à accepter mieux à adhérer mieux à son insuline. Donc bon هنايا كتبين لنا الاحباط الارتياح كل واحد باش غيحس. ensuite عندنا واحد لا بارتي فين كنهضروا على الحقائق والخرافات. alors هاد لي كارت هادو تيجيو معاهم دي بتيت كارت سي ان فيت بحال شي لعبه سي اون فاسون لوديك دابخوندر على لو ديابيت. ماشي نتايا هنايا اوطون كو بروفيسيونيل دو سانتي ولا اوطون كو ميدسان كتبومباردي لا بيرسون لا بيرسون elle doit juste enregistrer. لا نتايا جالس معاهم à leur niveau وكتهضر معاهم بالدارجه بالعاميه بلور نيفو. سي une façon de jouer.
الوغ ليدي ديال هاد لابارتي شنو هي؟ حقائق والخرافات. حنا في المجتمع ديالنا ملي شي واحد كيجي السكر عيلته كلها تتولي طبيبه، جارته طبيبه وخالته طبيبه وعمو طبيب كلشي طبيب. لا عاد اش غدير؟ الطبيب عطاك الانسولين، لا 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 ورق الزيتون عاد راه دقه بطله. لو سوسي ثاني ديال الانسولين غدير الانسولين عرفتي راه فلان دار الانسولين زاد الشهر ويموت ويعمى ويقطع رجليه ويدير هادي ويدير هادي. دونك حتى هاد لو فولي هذا سا بيرمي دو ديسكوتي دو تريتي بليزيور سوجي بليزيور شوز. وكتسول حتى لو باسيون. حنا عندنا دي كارت لي ديجا مقادين اللي كتسولو مثلا نتايا بالنسبه لك الانسولين شنو هي. كاين اللي تيقول لك الانسولين مثلا فلان دار الانسولين، انا خالتي دير الانسولين كتاكل كلشي صافي بحال لا ما بقاش فيها السكر. دونك هنايا كناخذوا كل ايدي بوحديتها وكنحاولوا نصحوها نقادوها اون اوريونت لي باسيون. الوغ ensuite donc on passe كندوزو القنطره. دونك تقدم داء السكري. بون هنا سي اوسي انتريسون دو بوفوار اكسبليكي نشرحوا لو باسيون شنو عنده. كيف ما قلت لكم واحد عنده السكر هذه 30 عام، ملي تتقول له شنو هو السكر تيقول لك مرض مزمن، تيقول لك السكر طالع عليا في الدم. ولكن شنو هو اش واقع لك في الذات شنو اللي ماشي هو هذاك. سي فري كو شويه بشويه الناس ولاو تيقراو ولاو تيسمعوا في الراديو ولاو تيقول لك البنكرياس تيقول لك هادي تيقول لك هادي. دونك ليدي سي يفهم شنو عنده كوم سا إلا دير ميو. علاش خاصك دير الانسولين، علاش خاصك تاخذ فانيل، علاش خاصك دير ريجيم. بون ابري اون فا بارلي دو مو هاد الريجيم واش نبقاو نقولوا ليه ريجيم ولا لا، علاش خاصك دير الرياضه. دونك تنشرحوا ليه بان فوالا ونحاولوا نبسطوا ثاني البنكريا. وي سا بو بارلي ا سيغتين بيرسون، ولكن شنو هي بالدارجه الهبيله اللي تيقولها الهبايل المجبنه. جو سي با واش المجبنه هي الهبيله، سي ديفيرون. دونك الهبيله تتقول لهم انتم في العيد الكبير الجاي ان شاء الله راه تتكون مع الدواره، قلبوا عليها عرفوها فين جات، شنو الدور ديالها. الدور ديالها ثاني تيبقى يخمم معاك. هي اللي كتعطينا الانسولين. مزيان، هاد الانسولين شنو تدير؟ الانسولين عندنا في الذات. راه الانسولين عندنا في الذات بحال هذيك الانسولين اللي تنضربوا بحال هذيك الانسولين. دونك لو باسيون il est en train de démystifier un petit peu هذيك الانسولين، داناليزي حتى هو تيفهم شنو عنده. دونك الهبيله الانسولين شنو الدور ديال هذيك الانسولين، هي اللي غتقاد لنا السكر. وفينالمون هذوك الخرافات اللي سمعنا على الانسولين دونك بما ان عندنا في الذات ديالنا وهي اللي غتقاد لنا السكر، واش بصح غدير لنا العمى، واش بصح هي اللي غتقطع لنا الرجلين. دونك كنحاولوا نفهموا لو باسيون باش يبدا يخدم شويه عقلو، ماشي اي حاجه سمعناها في الراديو، باسكو حتى في الراديو كيقدروا يدوزوا دي بيرسون اللي كيديز نيمبورط كوا. ماشي اي حاجه سمعتها كنت جالس في شي صال داتونط ولا كجالس في شي بلاصه اي حاجه سمعتها صافي راه بصح. دونك اون ايساي دو سنسيبيليزي لو باسيون انه هو تكون عنده لوتو كريتيك ويفهم شنو عنده. Alors ensuite on passe la partie fin on va expliquer les différents types d'insuline. Donc les différents types d'insuline كاين اليومين كاين ستيلو. هنا كيقدر يطرح عليك السؤال شكون اللي احسن ستيلو ولا ديال السبيطار. كتقول له الطبيب ديالك هو اللي عارف كل واحد وشنو الطبيب ديالو تيكتب له. الوغ ابري كنبداو نشرحوا ليهم لي تيب دانسولين، ستادير الانسولين اللي هي سريعه اللي هي خاصنا نديرو وخاص الماكله ديالنا تكون موجوده قدامنا، ونشرحوا لهم لاسبي ثاني ديال الانسولين كيفاش دايره، الانسولين البطيئه والانسولين المختلطه. هنا سي اوسي اون اوكازيون باش ناكدوا لهم على التوقيت ديال الانسولين. راه كاين بزاف ديال الناس هو راه داير الانسولين، لكن اليوم تيديرها مع 9 بعدو تيديرها مع 11 الليل، غدا تيديرها مع 2 والسكر ما بغاش يتقاد ليه. وشنو فاش مسبيه في الاعصاب. ما كاين اللي ملي قد طلع ليا السكر قد الاعصاب. اسكو سي فكره حقيقيه ولا شيء ولا خرافه؟ سو بعدا يقاد راسو عند ديك الساعات شوف واش الاعصاب ولا لا. دونك انsuite كنهضروا على لي ديفيرون سيت دانجيكسيون. الوغ هنايا لي سيت دانجيكسيون سي وي
avoir un petit peu d'empathie, déjà. Un type 1, c'est pas toujours facile. Il faut essayer de les comprendre. Après, pour les convaincre logiquement et les convaincre انا بالنسبه لي هاد لا بيرسون غنحاول نقنعها يعني دو فاسون لوجيك بونكريا كذا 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 مي هاد البنيته هادي غتجيني انا بلوتو elle doit être orientée vers un spécialiste يعني مختص تقدر هاد لا بيرسون تكون كطيح في لو ديني بسيكياتر بسيكولوج باسكو هي راه كانت متبعه لو تريتمون ديالها ان سيغتان مومون عيات منو elle est en train peut-être de Je vous en prie. واش باغي تزوج وخايفه من المستقبل؟ لا هاد لي كيسيون كلهم يخص يكون الطبيب والممرض واخدينهم بعين الاعتبار، بحيث ملي غادي تقول لك هاد السيده هاد البنيه ديال 18 عام ولا 19 عام انا عييت من هاد الانسولين نحي كله دار عييتها لا فهمت فواك ابسوربي بحال داك لو بوكسور تاخذ البنيه ولا توجد له نتايا عاود الفون كيسي ولكن غادي نقول لها حقيقه هي كاين هادشي كله معقول، ولكن راه عاود في نفس الوقت كتولي كتشرح لها بانه اللهم السكر والدواء ديالو كاين، راه الانسان يعيش 90 عام راه ما يموتش بالسكر، راه كنموتوا بالاهمال ولا شي مرض اللي الله يحفظ الدواء ديالو غالي بزاف ولا ما موجودش ولا فيه الخطا بحال الكانسير بحال، ولكن بطريقه فنيه و ميم طون تعطي صور ايجابيه، تعطي صور ايجابيه. انا كنعطي دائما كتعقلوا على جمال عبد الناصر، جمال عبد الناصر لان المغاربه وكلشي العربي يعرفوا جمال عبد الناصر، باين لي ديابيتيك على الانسولين، القذافي ديابيتيك على الانسولين، بشار الاسد لو بير ماشي بشار الاسد وين هذا ديابيتيك على الانسولين. Il y a des grandes personnes au Maroc diabétiques, في البرلمان des grands sportifs كتعطي صوره ايجابيه. انا كنعطي دابا من حيت دابا اللي راه فيها السكر تيريزا ماي، عرفتوا شكون هي تيريزا ماي؟ سي لو شيف دو gouvernement britannique. Elle est diabétique à l'insuline. Elle le dit publiquement pour défendre le diabète. N'oubliez pas que l'Angleterre, à travers Had Sida, elle a le doigt sur la bombe atomique. Elle a le doigt sur la bombe atomique. C'est Macron qui décrète la bombe atomique. C'est Theresa May, c'est Trump, c'est Poutine. C'est des personnes. Hein. Si demain Macron décide de lancer une bombe, là il a pris, c'est Macron. Theresa May, elle est diabétique de type 1, elle a le doigt sur le bouton nucléaire. Là, il faut toujours positiver. Et puis, il faut dire, j'ai des enfants diabétiques depuis 15-20 ans, j'ai commencé à les voir à l'âge de 10-12 ans, et puis après ils ont fait des études, ils se sont mariés, le diabète de type 1, le diabète d'une manière générale, n'empêche pas la vie. Il faut savoir-le. Et comprendre les patientes ou les jeunes qui, à un moment donné, en ont marre. Il faut lui dire que, mademoiselle, demain vous allez vous marier, aucun problème. Vous pouvez faire le travail que vous voulez, sauf certains métiers particuliers. Aviateur, pilote, des métiers. Il peut être infirmière, il peut être médecin, il peut être ingénieur, elle peut être avocate, elle peut être dans l'administration, elle peut être dans tous les fonctions de l'État ou même le secteur libéral. Elle peut se marier, elle peut faire des enfants. Elle peut faire 1, 2, 3 enfants. Il faut toujours positiver. Donc, où est le problème? Rassurez-vous. Il y aura des précautions à prendre, c'est évident. Mais ça n'empêchera pas, ça ne vous empêchera pas de vivre, d'avoir des enfants, d'avoir la vie que vous souhaitez. Donc, il faut transformer les réticences, les idées noires,
les dépressions en idées positives. Et ça, c'est grâce à votre énergie, à votre expérience, à votre façon d'impliquer le patient. Et toujours qu'il y ait quelqu'un d'autre aussi de la famille, pour un petit peu pousser. Voilà, c'est important. Soit la maman, soit le papa, soit la soeur, soit le frère, soit le mari ou l'épouse. Alors, quand une fille ou un garçon veut se marier, il peut se marier. J'ai avec la fiancée d'elle la prochaine fois. Ah, j'ai avec le fiancé d'elle. Il faut les rassurer. Le fiancé ne connaît pas le diabète. Alors, il y a de la pression derrière lui. Donc, il faut être là pour apporter. Le diabète n'empêche pas de faire un enfant, n'empêche pas de vivre normalement, n'empêche aucune ambition logique et défendable. Sauf certains métiers ou certains sports de violence, etc. Mais ça, si tout le monde n'est pas accès à cela. Il faut être disponible. Il faut donner le temps. Il faut être disponible et donner le temps. Écouter et expliquer. Ça, c'est très important. Des fois, surtout les types 1, des fois كيسحب راسهم بانهم راه بوحديتهم اللي عايشين داك لا مالادي وزعما الوغ كو ملي كيتلاقى مع واحد اخر بحالو كيا سوناج ولا واحد كبر منه ولا صغر منه فوالا دونك سا شفتي واحد كبر منك وتبارك الله قرا وخدم اكسيتيرا سا دون اونفي سا دون ان بتي بو كوراج. Alors donc on passe la partie ديال les sites d'injection. هنايا بزاف فيكم غيكونبارو لما تلقى مع شي واحد قال له تيدير شي انجيكسيون فشي بلاصه ما طاحتش لكم على البال عرفتي نو اللي كيقلب يدير كيحاول يديرها كيبقى يقلب العرق حتى يغير يديه باش يبان ليه. كاين اللي كيديرها هنا كاين اللي كيديرها فوق الحوايج. دونك لوبجيكتيف بوركوا با يكون عندنا في السونتر دو سونتي ديالنا ولا واحد مونيكا صغيره اللي نقدروا نشدوها مع لو باسيون ونعطيوها ليه هو كاع كاريمون ونعطيوه هو يدير لانجيكسيون باش نشوفوا اكزاكتومون هو كيفاش فهمنا باسكو من لا مانيير اللي حنا غنقولوا ليه فين يدير لانجيكسيون وريناه واخا ولكن كيفاش غياخذ مثلا ستيل ولا غيشد ليه ويدير لانجيكسيون يقدر هو يانتربريتيها ماشي بالطريقه اللي حنايا بغينا نفهموا. دونك نشد هذاك لو بتي بوبي ولا بو امبورط ونعطيه يدير لانجيكسيون قدامي. D'accord. Donc les sites d'injection, c'est la partie derrière. Ça ne va pas aller le facile. Au niveau du ventre, on va donner l'ombril que ça va aller au niveau de la cuisse, donc ça ne va pas aller le bras, ça ne va pas aller le cuisse là هذه. نديرو هنايا وكاين كيكون حتى هذا المنطقه فين عندنا الخياطه ديال السروال ولا في لو ديبي ديال لي فاس. اوكي. Et l'importance de respecter le changement. ديما كاين اللي دابا سورتو دابا الحال بارد كتجي كرشو ساهله تيهز التريكو طاك 3 شهور ديال البرد هو تيدير في الكرشو. دونك لو ريسك دو ليبوديستروفي الانسولين ما تدوش السكر تيطلع زيد في لا دوز alors que c'est un petit souci de rien du tout. تعرفوا شنو هي الليبوديستروفي؟ تعرفوا الليبوديستروفي هو الباسيون يدير لو ميم سيت يضرب في نفس الموضوع وكان يقص يدير كره. دونك اكزاميني لوندروا وخاصه الديابيتيك اللي يكونوا عندهم مال ايكيليبري. كل انا نشوف فين كتضرب الليفر غادي تلاحظوا بارفوا دي شوز تيلي اكستراوردينير دي بول دو غاز. الا كيضرب في لا بول دو غاز يصير جامي ايكيليبري. دونك il faut changer l'endroit. changer l'endroit respecter كل مره يضرب في الصباح يضرب شيء يبدل ما يضربش في الفوق pour éviter les lipodystrophies. C'est des boules de graisse. Il y a un autre type de dystrophie qui est une perte de substance soit une clé là, c'est plus rare. في الحالة ديال كاينة اون ليبوديستروفي شنو خصنا نديرو بالساعات؟ ما نبقاوش فيها ما نبقاوش نعاودو ندقو فيها باسكو سا سير ريان راه تندق فيها ما كدورش ليا كاع الانسولين. Pour un certain temps, ça fait 3 semaines, 1 mois. Voilà, c'est touché. Alors, très bien. Donc, ensuite, on passe à la partie de faire ses glycémies. Alors, بزاف ديال الناس كيجيبوا لنا لي غليسيمي تيجي واحد الورقه قطعه محترمه مكتوبه فيها 2 غرام ونص وتيجيبها لك شو راه برك سقيت. Qu'est-ce que ça veut dire? Donc l'idée c'est de à quel moment donc essayez vraiment de sensibiliser les patients à
غيعاوني بزاف الا كنت كنديرو فواحد الوقت محدد ويكون عندي بعدا لي زوبجيكتيف. بزاف ديال الناس كيجي كيقول جوج طالع، ولكن شحال خاصها تكون اجن. كل باسون يعرف شنو هما لي زوبجيكتيف ديالو، شحال خاصو يكون اجن وشحال خاصو يكون بعد الماكله. هاني لقيت مثلا بعد الماكله خاصو يكون ديزون 1.40 حتى 1.60. انا لقيت جوجونس، هاد لو باسون خاصني نعاونو باش يانتربريتي هذيك جوجونس. لقيت جوجونس شنو خاص لو باسون يقول مع راساتو؟ كيسكو سا فو دير جوجونس بوست برونديال؟ طالع شنو المشكل؟ شحال هذا خليتو رفتها بحال ما تحركش، وقيلا كانت عندي ليبوديستروفي وملي درت لانسولين ما دازش الانسولين، وقيلا الانسولين ديالكم اون جينيرال شنو كاين المشكل؟ ليمنيه من الاخر. دونك سونسيبيليزي لي باسيون انه انا تنمشي لعند الطبيب كل 3 شهور، سي بارفي مزيان تبارك الله عليك تدير ليموغلوبين ميليكا ديالك، ولكن من هذيك 3 شهور راه انت هو الطبيب ديالك بهذوك العبارات. انت كتولي كتقاد راسك لقيتي جوج وغير شويه كيف ما تنقول، لا غدا لقيتي غرام 40 تري بيان اشنو درت، ها شنو كليت واش تحركت ما تحركتش، ممكن نغنوفلي هذيك ليكسبيريونس. المره الجايه راح درت اون هيبوغليسيمي، سي سكون دونت اون فا بارلي ماتنون. علاش درت ليبوغليسيمي؟ اشنو هما لي كوز؟ دونك باش المره الجايه ما نعاودش انا كل نهار تندير هيبوغليسيمي لو سكراج في الصباح في الليل غدا بعدو ليموغلوبين غليكي طالع شنو. دونك سي كوا لي كوز ديال ليبوغليسيمي؟ كيس كيفو ايفيتي بور دونك هضرنا عليهم تري بيان. لو ريسوكر، دونك كيفاش خاصنا نديرو لو ريسوكراج؟ Donc le sucre rapide et puis un sucre long. Donc ensuite, donc les différents des éléments par rapport à l'insuline, donc par rapport au stockage de l'insuline. C'est bon, c'est fait? Non, c'est pas bon. Alors le stockage, بزاف الناس يسولوا واش خصنا نديرو الانسولين في الثلاجه ولا لا. خصنا نديروها في الثلاجه. بالنسبه للستيلو قبل ما نبداو نديروه في الثلاجه، في الباب ديال الثلاجه. يفون انسيستي باسكو بزاف ديال الناس بالنسبه لهم الثلاجه غيجيو غيحطها غيجي شي واحد يحط شي حك غشيها لداخل لصقات مع الحيط ديال الثلاجه تكلاصات، سا سير غيان دو لوتيليزي. دونك في الباب ديال الثلاجه بالنسبه للستيلو جو ديزي، دونك اون فوا لو ستيلو اونطامي يمكن لينا نخرجوه نحطوه عندنا في شي مجير. المهم ماشي فشي مثلا باغ اكزومبل كوزينه كتقدر تسخن غنحطو حدا البوطه غتسخن، ولا مثلا غنحطو عندي في البيت وفي العشيه تضرب ليا الشمس في ديك البلاصه دونك يقدر يسخن. الوغ في الصيف كاين اللي زعما باغ بريكوسيون واخا لو ستيلو درجه الحراره تقدر تطلع ل 25 دوغري 30 دوغري الدار عندي كتسخن بزاف، نحطو في الثلاجه. الوغ قبل ما نديرو لانجيكسيون جبدوا الانسولين ديالنا. بزاف الناس كيجبدوها طق كيديروا لانجيكسيون ديك الساعات. كاين اللي تيقول لك تنحس بالانسولين تاعي دونك واحد 10 مينوت لو طون مثلا اللي غنوجد الفطور ديالي، لو طون اللي غنوجد العشاء ديالي ولا الغدا نجبد الانسولين ديالي واحد شويه. كاين الناس اللي تيقولوا لي كنسى بعض المرات كنسى الانسولين، كنسى لانجيكسيون. كنقول لهم ديروها في الطبق ديال الخبز، ملي تكونوا كتوجدوا المغاربه ما تنساوش الخبز امبوسيبل. دونك جبد الانسولين نحطها مع طبق الخبز نحطها في الطابله ديك الساعات. Alors, donc par rapport aux les tissogos, surtout les chauffeurs de les taxis ou la hada, en cas d'hypoglycémie, d'alors les kifna qu'on ait un sucre rapide, ou toujours le mieux c'est d'éviter donc les causes. فيما توقع ليا une hypoglycémie, علاش وقعت ليا l'hypoglycémie pour éviter هذاك تعاود ليا داك l'épisode. Alors, on finit donc toujours la session par les 3 principaux axes اللي غيخليونا نقادو السكر ديالنا. سي الانسولين ديالي، الاكل الصحي نقولو الريجيم والاكتيفيتي فيزيك. ملي كنساليو لا سيسيون مع ان باسيون تنحاولوا يعطينا ان اوبجيكتيف، شنو اللي يبان لك نتايا ماشي حتى ليه، وما يقولش لك الماكله خاصني نقدم ماكلتي، لا عطيني حاجه وحده كوم سا نديرو معاه ان سويفي. لا بروشين سيونس فين وصلتي انت شنو هما لي زوبستاكل اللي لقيتي، باش كيمكن لينا افور يا مزور نحلو شويه بشويه داك العقده ديال
السكر راه نطلعوا عليا الاعصاب راه نطلعوا عليا هذه انا اللي مسؤول على السكر ديالي انا اللي مسؤول باش نلقى السكر فوالا دونك سا سيتي لا بروميير كارت je sais pas ce que vous en pensez si vous avez des donc c'était les points clés qu'on a discutés des remarques par rapport à la première l'insuline. Alors donc par rapport à la deuxième carte donc الاكل الصحي والبقاء في حاله نشاط. Alors tout à l'heure je vous disais régime بزاف الناس غيكونوا متفقين معايا هنايا بزاف الناس كيقولوا ما خاصناش هذاك لو تيرم ديال ريجيم سي با ادابتي ملي تنقولوا شي واحد ريجيم تيتخيل شي حاجه مسوسه باسله حاسله غيجي الجوع ما غيبقاش ياكل دونك كاس كيفو دير نظام غذائي أكلة صحية صحية نظام غذائي صحي غذاء متوازن. Voilà. Donc la première chose avec laquelle on commence la session, c'est الميزان la balance. ميزان. Donc في كفة عندنا النشاط وفي كفة الأخرى عندنا الماكلة. Donc كنشرحوا les patients بأن en fait il s'agit d'un équilibre. كنتي كتاكل بزاف وما كتحرقش اش غيوقع؟ ديزيكيليبر الوزن غيطلع السكر وكاين ان ديزيكيليبر كان العكس كنتي كتحرق بزاف ما كتاكلش دونك غنقصو في الوزن كاين سوسي ديال ليبوغليسيمي كانوا كفات بجوج مقادير بنينا دونك حنايا ليدي بالنسبه لينا سي اون بيرسون فيها اللي عنده مشكل ديال الوزن خاص تكون شويه الاكتيفيتي فيزيك طالعه باش يمكن نقصوا من الوزن كانت اون بيرسون اللي عندها ان بوا اللي هو الحاد يحافظ على هذاك التوازن ديال ديك الكفه ملي كان باسيون ديابيتيك شنو هي الماكله الصحيه راه كيعرف ما تيعرفش مي نابليك با دونك كتقول له شنو هو الماكله الصحيه تيقول لك الخضار فواكه المهم داكشي اون تيوري سي اغلبيه ما تعرفش الكاليتي اغلبيه ما تيقتنعش ما تقول له فيه السكر ما باغيش يقتنع لا ما عرفتش انا باش نقنع تنقول هذا الشيء اذا تبقى تضغط على صليب مع هذا تشوف واحد الحلاوه داروها شي وحده قال لي سي فري حلو فيه الحلاوه سي كونتر انديكي نورمالمون نعم سي كونتر انديكي نورمالمون الخبز الفورس pour un diabétique. Non, mieux l'éviter, il faut l'éviter. De préférence, prendre un diabète. Il faut l'éviter. Exactement. Alors, déjà, l'idée, c'est le patient يحاول نخرجوا منه le maximum de شنو تعرف en théorie. مزيان حنايا لا تيوري تنعرفوها. Bon, كاينه ensuite le passage ديال الحقائق والخرافات ce qui est un volet que les patients adorent. Je vais vous donner des exemples. كاين بزاف الناس كيشدوا الخبز وتيحمروه تيديروا ولكن الخبز اللي تيتحمر راه تيمشي نص السكر حقيقه ولا خرافه؟ خرافه كاين الكونسونطرات تيمشي منه الماء تنقص فيه هذا داكشي علاش كيكون بنين وملي كنصاحبو كندير منه الخبز ما تنعقلوش على راسنا يجرد عاد par exemple je sais pas le jus de fruits avec le fruit نشرب عصير ديال الليمون ولا ناكل ليمونه ناكل الليمونه الا عصرتها ما غتعمرش ليا العين غير واحد شويه ديال كاس مغلق داير 3 ديال الليمونات الناس تيقول لك الحار تيعاون تهبط السكر تيقوي الهريسه تيقوي الحار حاول خاطر تحليل الشهية donc là on peut aussi traiter tout ce qui est أعشاب ورق الزيتون الحلبة هادشي كامل donc à éviter tout ce qui est vraiment أعشاب par expérience بزاف تنتوما غتكونوا تلاقيتوا مع الناس اللي جربوا شي حاجة voilà des complications des hypos sévères, des intoxications, des trucs qui vraiment sévères qui peuvent être alors ensuite on passe
les différents groupes alimentaires. Alors, il y a des petites cartes où on va expliquer un petit peu chaque groupe alimentaire, les nutriments les faits, les faits, mais tout en simplifiant le maximum possible. Alors, par exemple, nous avons الخضروات الناس عارفين بان راها الخضره مزيانه ولكن كيف ما قلنا واش تياكلوها ولا لا. لو سوسيتي تنطيحو فيه الانتاج السكر هو تيدير شوطه واحده خص خيار ما تاش الفلفل خص خيار ما تاش الفلفل خص خيار ما تاش الفلفل كدوز واحد 3 السيمانات كيشوف ديك الشلوطه تيقلبو جوج تطلع ليه في الراس. دونك ليدي سي دو لي كونسيي اسكو كل مره نبدلو كل مره راه ماشي كاينه شلاضه وحده راه تبارك الله غير موجود على قد الجيبي على حق السوق شنو هو الخضره اللي كاينه في ديك لا سيزون وكل مره نبدل اي بوركوا با كون سوا دياليتيسيان او با راه تبارك الله كون سوا ان هوم او فام راه تبارك الله كلشي ولا سيطيب انترنت فيها لي روسيت اي بوي سوفي دو رونتري وواحد تيبدا الالهام انت كتبقى طايح شي حاجه ولا داكشي دونك بون هنايا كاينين الخضروات اللي الناس تيقول لك لا انا فيها السكر ما ناكلش خيزو ما ناكلش شنو هما الخضر اللي لون ديال الخضر نورمال توسلي فيغ افافوريزي داكور ولكن كاين واش بصح كاين شي خضر اللي ممنوعين على مواد السكر حتى حاجه ممنوعه لا كونتيتي هي اللي كدير لا كونتيتي Alors, quantité et la façon de la cuisson. Le mode de cuisson ou la cantine. Et la quantité. Alors, quel boulot réseau? Oui, là. الافوكا ما تعطيكليش L'avocat. Quelle est des études par rapport à l'avocat les titres l'insulino-résistance? Je ne sais pas si c'est à prendre en considération. Là, ils ne vont pas manger des quantités Voilà, on industrielles ne va pas d'avocats. manger. Il y a un Des avocats. quantités d'avocats. ما ياكلوهاش كاريمون. انا جو سوي كونتر شي واحد يقول لك ما تاكلش هذه بالراحه tout est permis. Mais il faut savoir aussi, notre objectif, ce n'est pas de donner une alimentation dans le détail du détail du détail. Il faut toujours viser comment éviter les erreurs. Les grosses erreurs. Quelles sont? لأن ملي غتقول له شنو كتاكل شنو كدير داكشي اللي كيدير ماشي كلشي خطأ. ولكن نمشيو للنقطة في الضعف ديالو، مثلا كياكل الخبز بزاف. كياكل لي فروي بزاف. الفروي ماشي ممنوعين، ولكن كاكلها. لافوكا عجبو لافوكا، نص افوكا ولا ماشي مشكل، خذوا في لا سالاد ولا خذوا هكا. Donc il faut toujours viser qu'est-ce qu'on vise comme objectif général et global. Est-ce que si le patient a un excès de poids ou s'il n'a pas d'excès de poids, est-ce qu'il doit avoir des collations, pas des collations? Donc restons beaucoup plus intelligents et pratiques et pragmatiques en fonction de chaque patient. Donc notre rôle est de rester positif, ne pas donner l'impression au patient la vie s'arrête. C'est la misère. L'alimentation qu'on conseille aux diabétiques, c'est celle que doit prendre toute la population. Normal. La population. Les légumes ou les fruits, c'est bon pour tout le monde. Le pain, ce n'est pas interdit, mais en quantité raisonnable. Surtout que les Marocains d'abord ne bougent plus ou bougent très peu. قبل الخبز كان مهم جدا لان كانوا المغاربه كيتمشاو بزاف دابا المغاربه ما كيديروا والو l'urbanisme réduit les efforts donc voyons donc soyons positifs soyons utiles et évitons de dramatiser ويخرج عندك المريض مقجوج ما ياكلش هذا c'est pas l'objectif كيقول يقول من عليا خيزو لا ما كاين لا ما غاديش تاكل كيلو ديال الخبز ولكن خبزو في وسط لا سالاد ولا مع لي ليغوم سي او كونترير سي ترو سي كما قالت الاخت هاله il faut diversifier c'est-à-dire vous leur donnez la chance et la possibilité de varier les menus الخضره ما تديش توجور بطاطا وخبزو وكرعه دير عاود مره الجبانه مره الشوفلور مره الكروم مره كاين الخضره الحمد لله المغرب on a une chance extraordinaire qui n'existe pas dans d'autres pays. Nous avons les légumes les plus variés au Maroc, les fruits les plus variés. C'est une chance. Et à la portée de la majorité. À la portée de la majorité.
كنا كناكلوا الحاجات بالمواسم ديالها. دابا وكانت العائله المغربيه كتاكل كل شيء، مثلا داك الطاجين كيتجمع فيه داكشي اللي كيكون في داك الموسم، بدل ما داك المريض كيبقى مسكين كيبيع عليه بطاطا وخيز وهذا، كان كياكل الحاجات ديال كل موسم. مثلا هاد الوقيته هادي خرج فيها القوق والجبال غنلحقوا منها، ثاني عاود كيجي موسم واحد اخر. هكا كانت العائله المغربيه. دابا لا، صافي جا الديابيت، صافي جا ديسكريميناسيون بوحدو، راه ضرب حيدو كلشي، تيولي مسكين ما حيتو داك المرض، ما حيتو داك الريجيم اليمونتير اللي نزل عليه هكا. يعني حتى لا فاميلا كتلعب دور. ولكن ما نعقدوش الامور، لا خصنا غير نوعيوهم ونشرحوا لهم ونفهموهم بانه والخضره دابا في المغرب راه ما بقاش موسم، راه كلشي موجود. القوق راه في كل وقت، الجنبانه ولات في كل وقت، التفاح في كل وقت، الخضره في كل وقت. باسكو يا لي سير يا دو نوفيل تكنيك. ولكن اللي مهم هو لو باسيون، لونتوراج، لا مامون، لا فامي اكسيتيرا ساش فاريي. لا سالاد ماشي دائما نفس لا سالاد، راه الحمد لله ديال بلوزيغ، ولا كوزين ماروكان تري ريش تري ريش. دونك هنا لار كولينير، لار d'innovation, de création, on évite, on réduit les grosses erreurs. Là, il faut insister sur les grosses erreurs, n'insistez pas sur des petits détails. Des petits détails, là, non, insistez sur les grosses erreurs, parce que c'est ça ce qui va amener le patient. Et puis, voir qu'est-ce que les gens mangent tous les jours. Alors, c'est la même nourriture que nous mangeons, hein, il ne faut pas croire. Donc, on n'a pas tellement de variations. Comment diversifier pour garder le goût, pour garder la vue, pour garder le plaisir de manger. Donc, الخضروات. Alors, les erreurs اللي كيقدروا يوقعوا، حنا كنسميو درنا شلاضات، نحطوا الطبيصلات صغيورين وطاجين بيان سور. تنبقاو ناكلو في الطاجين وكناكلو في الشلاض. حنا تناكلو الشلاضات وناكلوها بالخبز، ساشون كو هذاك لو في انك تاكل سخون بارد تيعاون باش كنزيدو كنفتحو الشهيه. دونك سكون كونساي نحطو بعدا لا سالاد هي الاولانيه بلا خبز، الا جاني ناكل حتى بانيو ديال الشلاضه ما كاينش مشكل. داكوغ ابخي اون فوا غنحطو الطاجين ديالنا الخبز. دونك شنو يمكن نقول على الخبز؟ فورشيت. ولكن تحيد المغربي الخبز اليوم الزين امبوسيبل. لا كاليتي الخبز ديال القمح المخلط كومبلي، معجون خضار من الاحزان. كنا نزيدو فيه المخلط الشعير حتى هو غير الا كنا الشعير نديرو فيه المخلط، باسكو الشعير ما تيمكنش نديرو المخلط ديالو، دونك نديرو المخلط ديال القمح، باسكو هذيك المخلط هي اللي غتعاوننا باش نشربو الزيت. لاحظوا الا كليتي الخبز ديال القمح كيمشي بحال الا كليتي الباريزيان، غتاكل طريف ديال هذا غتحس براسك كليتي شي حاجه، الا كليتي الباريزيان هذا وباقي طريف. دونك هذيك المخلط سي سكي فيك غنقدروا نشربو الخبز ديالنا ناكلوه بالبابا ديالو. جينيرال ملي كاين اللي تيحيد البابا، كاين الا كلينا الطرف ديالي ديال الخبز غناكلو غنخليه بالبابا ديالو غنشبع اكثر ونعرف راسي بان راه كليت الخبز، راه ما غنتحرمش من الخبز، غيبقى داك الخبز خاصو يكون في الفطور في الغداء وفي العشاء. الوغ بالنسبه للخبز قلنا لا كاليتي ياك القوه في المخاله ولا كونتيتي. لا كونتيتي ملي تتكون حنايا المرقه ما تنعرفوش راسنا شحال كلينا، تيكون الطبق منزل حداك في الاول ما عرفت حتى واش كليتي خبزه جوج خبزات، المهم راك تاكل حتى سالات حتى كتسالي الوقت. دونك سونسيبيليزي لو باسيون انه يرد البال شحال تاكل، باش انا منين غنمشي ندير اون بوست برانديال وغنلقى فيها جوج ونص غنعرفها منين جات، ماشي انا ما عارفش راسي شحال واكل اشنو كليت. جوج ونص قيدها في ورقه، كمج ديك الورقه صافي تلاحت جوج ونص حديت الخبز. بروشان غوبا ما نقولش حيد الخبز، غير نقسم منه واحد شويه، تنبقى غادي بشويه حتى كنولي كنشوف واحد التحسنات ونحس براسي راني تندير شي حاجه. داكوغ دونك الخبز بون تو سكي فيكولون ديما تنهضروا على لا كاليتي. La qualité, tout ce qui est complet. Bon, les riz complets, les pâtes complexes, et les révolutions, etc. Mais la qualité et la quantité. Le tata,
شنو نديرو فيها لكن الطاطا لا تطلب بحال الطاجين المغربي كنا كنا بالطاطا والزيتون دونك نردو البال كمان بارابور البطاطا سورتو كو تناكلو بزاف غنحطو طاجين خبز بطاطا راه ما تنعقلوش على راسنا شحال تناكلو دونك سورتو لا كونتيتي فافوريزي ديما هذيك لا سالاد من قبل تتقول له باش تفرش بعدا حتى الا درتي شي غلط راك مفرش شي حاجه باش بحال دي زامورتيسور ولا شي حاجه اللي غتمسك لك داكشي ما غيدوش 100% بارابور للحليب والمشتقات ديالو بون هنايا سي سورتو بالنسبه للناس اللي عندهم التريغليسيريديمي ولا الكوليسترول دونك هنا فين غنركزو ثاني على لا كاليتي ديالهم على دونك سوا يكون مثلا الي 50% يكون اكريمي ولا دمي اكريمي بالنسبه للبروتينات شنو نديرو في البروتينات في الدار البيضاء ولتحت نواحي زدنا اللحم بعض نضرب الفوق وي دونك لي ثاني احسن حاجه هي الحوت ياك الحمل شويه دو فوا اون نعم خليو العيد كبير وحده لي زو فوالا الوغ سينو دونك عندنا الزيوت الوغ تو سكي فريتور وداكشي كامل دون لو كادر ديال اون اليمونطاسيون équilibré وهكذا واخا ما فيناش السكر واخا ما فيناش الكوليسترول هذيك لا فريتور ما خصناش تكون عندنا تري فريكونت و قدرنا نستغناو عليها تبارك الله ما قدرناش اون فوا بار هذا يا با سوسي الوغ بور سكي الماء سورتو دابا في ليفير بزاف الناس كينساو يشربوا منهم انا كندوز الماء كامل يلاه تنشرب كاس دونك ديما القرعه ديال الماء عندي باش كنتفكر عيالات كبار في الدار ولا هذا نعمروا الغراف تقول لهم عمر الغراف ديال الزاج ديال 2 لتر ما توصل 5 نكون نحاول ساليتو كيقول لك ما فيهاش العطش دونك ديما داك ليفي ديال الفيزوال غنشوفو غنشرب افور ا ميزور سا دوفيان اون هابيتود تو سكي اتاي وتيزان وهذا راه تيدخل حتى هو في لابور هيدريك دونك سا كيعاون شويه نعم pourquoi pas غير هو كاين الناس اللي تيديروها كل نهار في الصباح بكري على الريق سخون الناس زعما ما نديرهاش كل نهار باسكو بحال هادشي كاين الناس اللي يبغون طوليري وكاين اللي ابخي 2 سيمين ولا ابخي 3 سيمين اللي عنده لا غاستريت ولا alors l'idée c'est aussi une occasion de sensibiliser الناس وحنايا شويه معناش لا كولتور ديال الله يجزيكم بخير سيموبلي معناش لا كولتور اننا نقراو ليتيكتاج نوتريسيونيل باسكو دي فوا كاين اللي حتى كيحل ياغورت مثلا تيلقاه خاسر عاد كيلقى بان لا دات راه ما شافهاش دونك سنسيبيليزي لي باسيون بارابور ليتيكتاج اي بارابور لا دات كاينين الناس كيمشيو لهادوك لي برودوي لايت دونك سي فري سي اون كاتيجوري دو جون مي لي سنسيبيليزي اوسي بارابور اسكو هادوك لي برودوي لايت راه تيكون ناقص فيهم السكر ولكن زايده فيهم حاجه اخرى دونك برودوي لايت سا با دير كو غناكل لا طابليت دو شوكولا كامله ولا لو بسكوي tout entier. Alors, pour ce qui est, bon, on peut aussi discuter mais les patients على les occasions. عيد كبير، عيد صغير. تقول لك انا تمشي مع العود شنو خاصني ندير؟ يزيد الفيستيفيتي ما تيعقل لا على دكتور الخضير لا على كيفاش كاين غير هذا اللي تتحكم. دونك لي سنسيبيليزي اوسي غنمشي لواحد الفرح غنمشي لواحد الزردة علاش ما نديرش واحد لا سلطه في الدار دوني دي بتي زاستوس بحال هكذا كنت كان شي عرس كان شي حاجه كليت واحد شويه زايد نوض نفتح ندير شي اكتيفيتي فيزيك نرجع نطلع على رجلي ندير لو لوندومان ندير اون اكتيفيتي فيزيك دونك لي سنسيبيليزي اسكو حنايا
80% ديال الوقت ديالنا راه سي نو كي كونترولون نوتر اليمونطاسيون. كتبقى واحد 20% ديال انا انسان واحد النهار غنتعب كونديسيون ما نتعرضش كل سيمانه 20% ديال on vous l'accorde ولكن 80% du temps نشد زي ما الامور. Alors par rapport à l'activité physique, donc on a un gros souci, que ce soit au Maroc ou العالم كامل ما بقيناش كنتحركوا بزاف. لا فواتور لاسانسور كتمشي للمرجان كلشي باغي يطلع في الاسكالاتور والدروج خاوي كلشي باغي يدير حتى شي افكت. دونك ليدي سي كوتيديانمون انا في بلاصه نبقى نتسنى في لاسانسور باش ننزل هبط على رجلي غناخذ الطاكسي ويمكن عندي لا فواتور نحطها شويه بعيده ونتمشى واخا 3 مينوت مزيان لا يجي في ديك 3 مينوت البركه. دونك quotidiennement essayer de favoriser الحركه ديالنا ونزيدوا واحد نص ساعه ولا ساعه ديال المارش quotidiennement ساعة 30 مينوت وباغي ساعه ما نديروش ساعه باش ما نخلعوش ثلث ساعه يلا غير المهم مارشي نخرجوا نتمشوا. دونك سو سوا مثلا في الوقت ما بين essayer de trouver واحد لاستوس فين غندخلوا ديك لاكتيفيتي ceci aussi ça nous concerne nous aussi. Voilà, donc Tani, à la fin de la séance, on essaie de soutirer un seul objectif de l'équation. شنو بان لك يمكن لك دير، شنو هما الحوايج اللي حاجه واحده عطيها ليا اللي يمكن لك تغيرها وكيفاش غديرها. و لا بروشين فوا ان شاء الله ملي نشوفوه on essaie de décortiquer avec lui هذاك l'objectif واش وصل ليه، واش لقى صعوبات وصل ليه ولقى الحمد لله ان ريزولتا. Donc ça c'était la carte ديال c'est la dernière. Oui, هاتي ديال Est-ce qu'il y a des questions, تساؤلات، ملاحظات حول هذه التغذية مهمة جدا؟ يعني مزيان نديروا في بالنا انه راه كل شخص الحمد لله ماشي ما فاهمش ولا ما عارفش غير كيفاش يضبط نفسه ملي كيكون قدام الطبله. دونك النصيحه اللي كنعطيو دائما للمرضى موضع الماكله بعدو منها، لان موضع الماكله راه غادي راه بحال هكا اللي قلتي له قطع التدخين ومنين ما داز يصيب الباكيه ديال الدخان راه ما غاديش يقطع التدخين. دونك لان راه une addiction une addiction. La nourriture, elle fait partie de notre patrimoine, de notre culture, de notre tradition. Notre relation avec le pain, c'est pas une relation, c'est des siècles, c'est des siècles. Donc c'est ce qui fait que احنا المهم هذاك وهو كيفاش نخليو السكري ديالنا يضبط راسو وينقص ماشي يمنع راسو ينقص ويكون حديث، لانه ملي يكونوا النتائج مزيانه ما نكثروش الملاحظات. سي امبورطون فو افوار ان ديسكور بوزيتيف تاع الطبيب تاع الممرض اللي خصهم منين يكونوا النتيجه زوينه يقولوا تبارك الله عليك يعطيك الصحه عاود وانكوراجي ماشي هذاك الديسكور نو سي با بوسيبل انت ما كدير والو نو با توجور نيجاتيف. اي بي كونت لي ريزولتا سون بون ne pas rentrer la zézir la fin. Non, le plus important, si le poids est correct, s'il ne fait pas d'hypo, si l'hémoglobine glycosylée est bonne, ne cherchez pas. C'est comme si vous avez un enfant qui vous ramène du 14 sur 20 ou du 15 sur 20. Ne demandez pas trop. Même GIP 18. Et là, on est passé de la même manière. Quelle ira les GIP 18 facilement, quelle ira les il y a là les GIP 12 ou la 13. C'est comme ça. Les examens ne sont pas faits pour les gens les plus intelligents. Ils sont faits pour les gens moyens. Donc voilà, on essaie. Et le plus important dans tout ça, c'est le médic. والمريض ديالنا يخرج من عندنا فرحان ويرجع عندنا فرحان باش يجيب دو بون ريزولتا، فرحان ليه d'abord mais aussi pour l'équipe. C'est grâce à vous et vous le lisez dans le regard de vos patients. Quand les patients sont heureux, ils l'expriment dans la façon de vous saluer, dans la façon de vous parler. Et ça n'a pas de prix. Pas de questions, allez-y. Concernant l'alimentation du patient diabétique, même son entourage doit s'adhérer et doit être impliqué dans
son alimentation. C'est-à-dire c'est pas seulement الشخص بوحده هو اللي يتبع لي جيب ديالي هذا البنيه ديالو، حتى لا فامي تا هو باش هو ما يكونش مارجينا على حتى لا فامي ديالو نورمالمون الريجيم ديابيتيك راه هو الميور ريجيم كاع ميم لا بيرسون نورمال خصو يتبعو. C'est la convivialité. Il faut garder cette table où il va manger avec tout le monde, sa table, des mauvaises choses. Des mauvaises choses. Les fritures. Ça ne sert à rien, les fritures. Ça amène beaucoup de gras, beaucoup de calories. Deuxièmement, trop de pain. C'est pas bon. Troisièmement, trop de viande. C'est pas nécessaire. des gâteaux. Donc, de l'eau, que de l'eau, que de l'eau. Pas de limonade. La limonade, c'est de l'eau et du sucre. Vous savez, on vient de passer une taxe soda au niveau du Parlement. Grâce à la Ligue marocaine, grâce à nos associations, on a amené les parlementaires, écoutez là, ça vous concerne, on a amené les parlementaires marocains de la première chambre, à l'unanimité. Ils ont voté la taxe soda. C'est-à-dire qu'on oblige l'industrie de réduire le sucre du soda. Il y en a, c'est ça l'objectif. On n'est pas contre l'industrie du soda, pas du tout. Mais on est contre le fait que le soda, le coca du Maghreb, est plus sucré que le coca de France. C'est pas normal. Parce qu'il y a une addiction. Parce que quand on vous habitue à un goût sucré, vous en demandez davantage. C'est comme la cigarette. Le sucré, la cigarette. Donc, réduisons le sucre et tout ce qui est sucré, ça n'apporte rien. Donc, on a passé, grâce à nos parlementaires marocains de la première chambre, à l'unanimité. Pourquoi? Parce qu'on est allé voir les parlementaires de différents bords, beaucoup de diabétiques parmi eux. Notre discours était un discours scientifique, médical, pour le Maroc. On est avec aucun parti, on n'est pas dans les partis, on travaille la santé. Notre politique, c'est la santé de nos patients. Marocains, obèses ou pas obèses, diabétiques ou pas diabétiques, la taxe soda est venue confirmer, aller dans le sens, et c'est le premier pays dans la région. Bien sûr, France, Belgique, les pays nord, les États-Unis. Donc c'est une chance, et je souhaite que, quand l'occasion se présente, vous appuyez d'autres taxes. C'est nous qui avons demandé, ce n'est pas le gouvernement n'a rien demandé. C'est nous, société civile, qui avons demandé qu'il y ait une taxe. Parce qu'on a accusé le gouvernement de ne ramener que des taxes. Non. Ça, ce n'est pas une taxe pour taxer les Marocains. Non, c'est une taxe qui va partir. C'est symbolique. Hein. Ne croyez pas que c'est une taxe. Sensibilise l'industrie à réduire le sucre. Parce que plus ils réduisent le sucre, moins ils payent d'impôts. La santé, le sport, bien le mal. Voilà. C'est l'étape suivante. On ne peut pas attaquer tout le monde. Non. Ah, vous croyez qu'on fait de la publicité? Généraliser le produit. Quand ils ont appris que les parlementaires marocains, à la première chambre, ont voté à l'unanimité, le directeur général de Coca s'est déplacé au Maroc. Le directeur général de Coca s'est déplacé au Maroc en faisant appuyer d'autres circuits que vous n'imaginez pas. Et les parlementaires marocains ont tenu bon, parce que c'est une cause santé, ce n'est pas de la politique. D'ailleurs, le slogan que vous trouverez, c'est ça, c'est l'avenir de nos enfants. C'est l'avenir de nos enfants. On ne travaille pas pour nous, on travaille pour nos enfants. Parce que le diabète est en train de ravager, l'obésité est en train de ravager les jeunes. Et si nous ne faisons rien, nous allons avoir beaucoup de diabète demain chez les enfants qui vont devenir des jeunes. Donc, très important, il faut réduire. Merci de m'avoir donné l'occasion d'en parler, à cause des limonades. Bien sûr, il n'y a pas que les limonades. Il y a ensuite les biscuits, il y a ensuite les chocolats, les machins, les yaourts et les trucs, tout ça c'est sucré. C'est pas interdit, mais il faut réduire leur consommation. Et comme l'a dit tout à l'heure, lisez les étiquettes. Quand on vous dit du miel sans sucre, c'est faux et archi faux.
il y a moins de sucre, mais le miel c'est du 100%. Donc il y a 80% de sucre. Quand on vous dit chocolat sans sucre, c'est du chocolat où il y a plus de gras. Donc c'est encore plus mauvais. Quand on vous dit plein de... Donc vous allez voir, boisson sans sucre, c'est pas vrai. Petit écrit ajouté. C'est les techniques de la publicité, de la mauvaise publicité, qui induit en erreur. Alors, le light, à éviter. C'est coûteux, il y a des produits chimiques dedans, il y a plein. Nous avons une alimentation marocaine des plus magnifiques. Pourquoi? Parce qu'on est un pays agricole et nous, on est dans une région qui produit tout ce qu'on veut. Il n'y a pas d'autres États au monde où vous trouvez cette variété. Ah, d'accord. Moi, j'ai circulé, j'ai vu, ça n'existe pas. Vous avez des étalages bio, surtout aujourd'hui maintenant, avec les légumes de toute nature, les fruits de toute nature. Ça n'existe pas. En France, vous le trouverez. Si vous trouverez ça, c'est excessivement cher. Excessivement cher. En France. Et ça n'a pas le même goût, ça n'a pas la même qualité. Je ne parle pas d'autres pays comme nous, où il n'y a rien. Donc, nous avons une chance. Défendons et mangeons et achetons les produits naturels, les produits, les végétaux locaux et sans le produit de l'industrie. Allez-y. Alors, là, on passe à la carte رعاية le pied diabétique, donc رعاية قدميك حماية ورعاية قدميك. Alors, هنا تيجيو certains patients ils ne se sentent pas concernés. Donc l'idée c'est de les sensibiliser encore une fois que ça peut arriver à tout le monde. هذاك السيد اللي قطع رجليه c'est vrai الحمد لله il y a de moins en moins d'amputations ولكن هذاك السيد اللي قطع رجليه راه يتقدر الله يحفظ توقع لهذيك لا بيرسون الا ما رداتش البال. Donc les sensibiliser par rapport à ça. Ensuite essayer d'expliquer un petit peu منين يقدر يكون المشكل. Alors بزاف ديال الناس فيهم السكر تيقدر ما تيبقاش يحس بلا دولور في رجليه. Ce qui fait que يقدر هو غادي بالشربين غادي بالغاف الزنقه طلعت شي مسمار ولا شي حاجه واخا غير حجيره صغيره دخلت ليه في رجليه ما حسش بها دوز بها النهار كامل 24 heures حتى الله يسر. Ça s'est empiré. Ok, vraiment, les gens ils ما تيردوش البال. Des fois, enfin une fois, واحد السيد في la polyclinique في كازا حاجه كوم ça بداو كيشموا الريحه خايبه. السيد لابس تقاشر je sais pas combien de temps au point que c'est une question d'hygiène. D'où l'intérêt de la sensibilisation. Mais c'est une réalité. Alors, donc la première chose qu'on va traiter avec le patient, c'est justement l'hygiène. Donc, il y a de la partie radie, c'est vrai que ça peut paraître كيفاش غادي تشرح لي انا كيفاش خاصني نغسل رجلي ولكن دي فوا كتلقى شي ناس اللي يعني يغسل الماء سخون باغ اكزومبل يشد المقراج الماء طايب يكبو يغسل رجلو في الماء طايب وما تحس حتى شي حاجه. Donc sensibiliser par rapport déjà la température ديال الماء اللي غنغسل فيه رجلي كيفاش غنعبر هذا الماء هذا. كاين اللي ما تيقدرش يحس دونك نعيط على ولدي ولا بنتي ولا شي واحد من العائله ديالي ولا كاريمون كاين اللي تنقولوا نعملوا هذا كما كنجيو نغسلوا التريبيه في البان نحاولوا ما امكن ان نغسلوا ما بين 6 ساعات من بعد كخصنا نشفوا رجلينا وثاني ناكدوا اننا نشفوا ما بين 7 ساعات ماشي غير نمسح بالفوطه اللي العائله كامله تمسح بها اللي اون فوا تمسح بها شي واحد كيلويها بحال هكذا تتنزل وكتبقى كتجمع لي شامبينيون لي ميكروب غنجي انا نمسح بها رجلي الله يسر عندي شي بلاصه هذا غنخلي داك الشيء لرجلي. les encourager aussi à ne pas hésiter انهم يرطبوا رجلاتهم سورتو دابا كاين الحال بارد كاين اللي كيبقى نهار كامل ورجليه في التقاشر ما كيشوفش كما يقولوا كيفاش شنو تيوقع على رجليه دونك نرطبهم اضعف الايمان الفازلين كيزيد ولا زيت العود ثاني انسيستي على الواحد ما يرطبش رجليه بزاف دونك سكيفو ما نديروش عاوتاني
ليكسي. كوا دوطخ الوغ بالنسبه لنقطعوا الضفيرات ديالنا نقصد الضفار ديالي بوحدي ماشي العائله كامله كتقطع به ملي غنجي نقطع الضفيرات ديالي ماشي على الحافه ديال الضفر نخلي واحد شويه بدلنا داك الضفير باش يحمينا ديك الجليده دونك تري بيان انسويت هذيك لا بارتي الفوقانيه انظر الى قدميك دونك كوم جو ديزي بزاف ديال الناس ما تيردوش البال لرجلياتهم حتى الله يستر كتكون شي حاجه دونك لي زانسيتي انهم سواء انا نقلب رجلي دونك يا اما جو في مو ميتر دوفون ان ميروار ونهز رجلي باش يمكن لي نشوف لا بلونت ديال رجلي ولا نجيب شي نهز رجلي بحال هكذا ونجيب واحد لو ميروار صغيور سينو كوم سور لا فوتو نعيط على وليدي ولا على بنيتي ندير واحد لا لوميير اللي تكون مجهده نجلس قدام الشرجم اي نقلب على هنايا اون برينسيپ اون a des cartes qu'on va distribuer aux patients pour qu'ils puissent يردوا البال شي حويجات. Bon, je sais pas si vous allez pouvoir, j'ai pas pu les mettre sur là, mais en tout cas je les كنشقي مثلا لا كولور ديال الرجلي مثلا كاين شي بلاصه اللي حمراء بلاصه اللي فوالا دونك الضفر ديالي مشقق دونك فوالا دي بتي تروك هكا اللي نرد ليهم البال واللي ما نستهونش بهم دونك صاريف دي فوا دو دير وا صافي لا ماشي مشكل راه انا الجرح ديالي اصلا دغيا تيبرا مولف انا جرحي دغيا تيبرا كان عندي انا لون هيبرغليسيمي الله يستر في هذيك الوقيته الجمع برا اون فوا تيدخل الميكروب تلقى ما ياكل يستعمر donc les sensibiliser vraiment à prendre ça au sérieux et ne pas tomber dans l'auto donc هذيك la partie inférieure فين الواحد الناس تيشدوا الغازوار وتيقرروا يكرر ليه ولا هو تيحاول يخترع شي حاجه باش زعما هو يقدر سوتو سواني دونك aller vers un spécialiste باش الله يحفظ éviter de tomber vraiment les sensibiliser ان هذيك l'amputation راه ممكنه الا ما ردش البال. alors par rapport les chaussures donc les sensibiliser par rapport au choix ديال les chaussures ديالهم يكونوا كونفورطابل غنمشي نشريهم في العشيه رجلي غتكون ديجا تكون ضربها فيها ناخذ واحد لا شوسور ديال رجلي ما تكونش مزيره يكون توسكي الشربيل éviter الشربيل بالغا لي سوميل اللي تيكونوا بلا فوالا زعما سي اسي ريسكي يكون واحد certains رجلي يكونوا بروتيجي. On parle aussi في الصيف مثلا كاين الناس اللي كيمشيو للبحر وبيسكو لا سنسيبيليتي كما قلنا ناقصه غيتمشى في القرونه سخونه ما غيردش البال جلاس هو النهار كامل ورا رجليه تيتنبه دونك ايفيتي هذا السوسي هذا. البرد عاوتاني كاين اللي رجليه ما تيبغيوش يسخنوا ليه دونك كيمشي كيجمع قاعده ولا الناس يعملوا قاعده جابيل مسكون تيخترع واحد الاختراع تيديرها في التقشيره باش زعما مات هذا كتبات معاه تيصبح في الصباح اللي مسلوخي دونك اسيي دي سنسيبيليزي بارابور سا المجمر هذا السخان تيكون شحال هو منزل رجليه حداه القشره اوسي سيل فو بلي سي فو لي بارطاجي شي حاجه معنا سا سخي سامبا سا سخي بنتي قالت لك واش ما خصوش نهائيا السكر قلت لها لا يماج السكر ابيض لا واش انا قالت ما خصو كاع السكر ابيض السكر اللي تنديرو في اتاي حنايا ولا تنديرو يجيو معاه حنايا نشربو عاد حلو لا حنا نورمالمون خصنا حيت يكون D'accord, on va répondre à toutes les questions. Alterner. Alors, on en était au trachat. Vous disiez trachat. نحاولوا ما نديروش داك التقاشر اللي تيجيونا مزيرين على رجلينا وسخان سي با غراف مي جوست على ليلاستيك تيكون مزير بحال هكذا دونك كاين سوسي ديال لا سيركولاسيون
ممكن نحيد لاستيك ولا كاريمون كاينين التقاشر اللي كيكونوا هما اصلا مرخوفين بور لي فام انسيستي ما يبقاوش يلبسوا ديك التقاشر ديال النيلون القطن سورتو زعما فافوريزي سورتو القطن اي بيان سور الا بغينا نتفاداو هادشي كامل شنو خاصنا نديرو بيان سور العنايه بالقدمين ليجين اكسيتيرا ولكن خاصنا ديجا نقادو toujours revenir les trois axes soit عندي les comprimés soit عندي l'insuline الماكله الصحيه والactivité physique.